سنڌ اسيمبلي جي اجلاس ۾ ايم ڊي اي موسمياتي تبديلين سميت مختلف کاتن جون آڊٽ رپورٽس پيش ڪيون ويون، جيڪي پبلڪ اڪائونٽس ڪميٽي کي موڪلي سال اندر رپورٽ طلب ڪئي وئي آهي. اجلاس ۾ هندو برادري کي ڏياري جون واڌايون پڻ ڏنيون ويون. سنڌ اسيمبلي جو اجلاس اسپيڪر اويس قادر شاهه جي صدارت هيٺ ٿيو. آغا سراج دراني جي درخواست تي صدر آصف علي زرداري کي گذريل ڏينهن ڌڪ لڳڻ سبب صحتيابي لاء دعا به گهري وئي. دعا کان پوء ڪچي آبادي ۽ انساني آبادڪاري کاتي بابت سوالن جوابن جو وقفو شروع ٿيو. ڪچي آبادي بابت صلاحڪار نجمي عالم سوالن جا جواب ڏنا. نجمي عالم جو چوڻ هو ته ڪراچي ۾ ڪيتريون ئي ڪچيون آباديون آهن، اسان ڪوشش ڪري رهيا آهيون ته ڪچي آبادي ۾ رهندڙن جي لاء فليٽس جي اسڪيم آندي وڃي. هن ميمبرن سان مخاطب ٿيندي چيو ته جيڪڏهن توهان چئو ٿا ته ڪچي آبادي تي ڪم ڪيون، اسڪيمون آڻيون ته اتان جي ماڻهن کي راضي ڪيو، اسان تيار آهيون. اجلاس ۾ ڌيان ڇڪائڻ جا نوٽيس ٿيا، جنهن ۾ پارلياماني سيڪريٽري هير سوهو راندين بابت سوال ڪيو ته نيشنل گيمز 2025 جي ميزباني سنڌ حڪومت ڪري رهي آهي، سيڪيورٽي جي لاء ۽ ٻيا انتظام ڪرڻا هوندا، انهن تي ڇا ٿيو آهي؟ ڪل ملا ڪي 2000 ڪي قريب هماري پاس لوگ هونگي، ان ڪي اڪومنڊيشن ڪي حوالي سي اقدامات ڪرنا ڪيا ڪيي گئي؟ اس سي پهلي ديکها گيا هي ڪي ڪراچي يونيورسٽي، ڪي پي ٽي اتني دور دراز جو هي وو ٺهرايا جاتا هي، ٽرانسپورٽ ڪا نظام هم جانتي هين ڪي ڪس طرح ڪا هي، هماري پاس شارع فيصل پي هوٽلز ڀي هين، گيسٽ هائوس ڀي هين مگر ان ڪو استعمال ڪرنا ضروري هي، اس ڪي ساٿ جو هي وو سيڪيورٽي ڪي ڪيا انتظامات ڪيي گئي هين ڪيونڪه سيڪيورٽي بهت ضروري هي، جو هماري ڊپارٽمينٽس هين ڪجھ ڊپارٽمينٽ اپني سيڪيورٽي خود ڪرتي هين ايڇ اي سي هي اور ڊپارٽمينٽس ڪي سيڪيورٽي نهين هوتي تو اس ڪو ڀي جو هي لازمي ديکها جائي. راندين واري پارليامينٽري سيڪريٽري صائمه آغا جواب ڏيندي چيو ته اسان ڪوشش ڪنداسين ته رانديگرن جي لاء سٺا انتظام ڪيون. تو 17 سال پهلي ڪي بات ڪر رهي هين ميري بهن ڪي اس وقت ڪي ارينجمينٽس مين اور اس وقت ڪي ارينجمينٽس مين ڪافي فرق هوگا اور جتنا اس وقت ارينجمينٽ مين فرق ٿا اتني هي زياده جو هي اس وقت ارينجمينٽ اور فيسلٽيز ۾ ڪوشش ڪرينگي ڪي اڇي سي اڇي هوٽلس ڀي هون ان ڪي جو هي ارينجمينٽس ايٿليٽس ڪي ليي دور دراز علاقو ۾ نا ڪيي جائين اور بهت زياده ڪوشش يي هوگي ڪي اس ۾ جو 31 هماري جو گيمز هين اولمپڪ گيمز اور نان اولمپڪ اسپورٽس اس ۾ شامل ڪيي گئي هين ويسي تو اولمپڪ گيمز هين 42 اور 50 ڪي اندر آتي هين ليڪن اس مين جو شامل ڪيي گئي هين وو 31 هين. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ سنڌ اسيمبلي ۾ ميمبرن پاران ڌيان ڇڪائڻ جي نوٽيس تي سوالن جا جواب ڏيڻ بعد آڊٽ رپورٽ پڻ پيش ڪيون. Sir, I rise to move a motion that the laid audit reports may kindly be referred to the Public Accounts Committee for its consideration with the terms of reference to put its report within one year. Now I put the motion to the House. Those who are for the motion may say ayes. Ayes. Those who are against it may say no. The ayes have it, the ayes have it and the motion is carried. K W and S B ۾ pension, M D A, موسمياتي تبديلين ۽ ماحوليات بابت پيش ڪيل آڊٽ رپورٽس پبلڪ اڪائونٽس ڪميٽي کي موڪلي سال اندر رپورٽ طلب ڪئي وئي. اجلاس ۾ ميمبرن شيام سندر آڏواڻي، نثار کوڙو، محمد فاروق، شبير قائمخاني، روما، تنزيلا قمبراڻي، سهراب سرڪي پاران ڏياري جي موقعي تي هندو برادري کي مبارڪون پڻ ڏنيون ويون. سنڌ اسيمبلي جو اجلاس 4 نومبر سومر ڏهاڙي صبح ڏهين لڳي تائين ملتوي ڪيو ويو.